الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. أما بعد، وعند حضرتك جبنا بابك لهي طبنات حديث كيسي سيديدات بمكب الله بين أهنا حديث كبقل إلي لحدا يسدح كتابك. عن جابر رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم نبي بروح يري طبعا ان هل من ان عنوان كباب ويهي ان لا الى لي السنه اي ادابتي حديث كان وهل كان مكه سوهوس قليل جابر مكه وحل يقول النبي يري مثلي ومثلكم اني ايدينك مثل كينو كمثل رجل نن او كلا اي ان لم النهايه يعني مكي تصال ام بحب يري وأن تصالي أن أني جاي إلينك واحد لم تهي نن أما واحد لم منها نن نن كاس أو قد نارا دب هريي دب مركا للسدي أو مركا أو هريي فجعل الجنادب أي حي يوحي هاد هذه أو دنا أي جذجران يو الفراش أي حلبة اسمه معنى إيه يقعن فيها إن كل عيان marka ay xiiye balbalo yuhu dhihi jireenba yaqacna fiiha ay ku dhacayaan dabkaas wahuwa isaguna yadubuhunna uu ka celinaya canha dabki uu ka celinayo wa ana anigu marka aakhidun kii idin hayaanahay bixujazikum halka guntin xirkiinna ah meesha macwista ama marada laga xirto can innaari baan idinka hayaa وأنتم إن كنا تفلت هنا وأتبحصن إنسان ميدي جعمه كبحصن إنسان أو ميدي لا لا جعم الضبط كبحصن إنسان يقول مرك عليه صلى الله عليه وسلم أف ضب كلال صدي أنا هر صدي وديل صدي وما كأي حنا يروح الله وحي بالبال دول دول أي ساء وصل عيسى وساء وجعل لي بانو كدي جنة أنا جاي إذنك وأنا صاصا إذن هيا gundiimahan idin haystaa maryahan idin haystaa furintiina ku dhegaanahay macwiisidiina ku dhegaanahay waxaad xerantiinba ku dhegaanahay waxaan idinka celinayaa naar idinna waad baxsanaysaan marka sida waxyaabahan duul duula oo ayaxo kale ana loo celin karin iyadoo la celinayo mid kale xag kasoo gelay midba xag kasoo gelay dabkiisa marka ay isugu gurayaan dabkana waa laga celinayaa ana saasoo kale naar idinkaga celinaya idinkuna waad baxsanaysaan marka nabiga sal allah alay wasalam waxa uu nagu celinayay wuxuu naga celinayay maxay wuxuu nagu celinayaa sunnadaas sunnadeeda qabsada anigu marin baan jeexay waddaan mari waddadaan mara saasaad kaga badbaadi kartaa naarta wuxuu naga celinayaa naarta inaan ku dhacno saasuu idnoo haya markaasi wa antum tafallatuuna min yaday labadeeda gacmoodaad ka baxsanaysaan waad ordaysaan lama celin karo rawaahu muslim aljanaadib naxwa aljaraad waalfaraash كاسو لمي دي هاي أي حاسي يوحي الله بعلا شاله الدولة يأوي لمي دي هاي. هذا هو المعروف الذي يقع في النار وأنا كان يقاني بضنا دقع قرع كل عام والحجز حجز فعل أي جمع حجزة جمع حجزة فعلة حجزة محيطها وهي مقعد الإزار وهلك مع وشتا اللي حرته ama waa laga xirto marada iyo saraawiil iyo surwaalada meesha suunka lagu xirto badanaa qofka marka saa loo qabto ilmaha marka saa loo qabto marka kadib qofka aad xakamayn kartid maxaa yeele waxaa halkaa balansi ah qeybta sare ee qofka bini aadamka iyo qeybtiisa hoose halkaas marka saa loo qabto qof marka la yani lagu dhegan yahay oo laga baqay inuu dhaco oo marka keliya qofka saf uu yahay aamin yahay inuusan dhicin ilmaha marka saa loo qabto kale inuusan dhicin bay u badan tahay maxaa qofka balansi tuu kor iyo hoosba isku dheelitirin ama saasaa dhihi haya miir halka aad guntinta ka xirataan ama macwista ka xirataan oo furunta ka xirataan idin ku dhegana idinna waad baxsanaysaa miir waxaad rabtaa inaad naarta ku hoobataan sida ayaxaas oo kale loogaga celinaya dabka dhilaya ee marka basaya alxadiis attaasic canhu can jaabir radi allahu canhu ana rasuul allahi sala allahu alayhi wasalam waxaa laga inuu yiri rasuulka sal alayhi wasalam ama ana rasuulallah sal alayhi wasalam أمر وحوفري بلعق الأصابع فرها إلا ليفوه
iyo wasafxati iyo xeerada raashinka lagu cuno. وقال النبي ملك الخير وإنه إنكم إذوك لا تدرون مجرى نيسان في أيها البركة هل كي بركة كجست بركة موحي كجست أنت يا رابك يا فرح كسو هاري وقفك مركة هل كبر السنة مي كجست مسي مسي والكي يو محوها قادبي يو الله مستعان يا سحن كي بلايد كي يو ديكسي مي كجست هذا موجي مركة سادرت على الربع أنتم بين المركة كلفتان بالنبي صلى الله عليه وسلم. وفي رواية له الإمام مسلم رواه مسلم الإمام مسلم بأسكاله إذا وقعت لقمة أحدكم متكين لقمة عوني هدي أي دعبه كذا عند الرحمن عوني سا يعني وحبا كذا توكان عي فليأخذها نقاته فليمطعم ما بها من أذن هكذولي وحا إذا كسرا أو أذيد له يعني وسخي سوغارتي قشنكي إلى نوبة كل عذاب وليأكلها عمر ولا يدع يوسن وغتين للشيطان شيطان وغتين ولا يمسح يوسن كم مسيح يده وعندي سبيل من ديلي استراشة إيو سفليتي وحمكة وحلو نظيف إيو تيشيو إيو وحوي يوسن كم مسيح حتى يلعق أصابعه إلا أفريس أكلف فإنه لا يدري يسوق مقرانا يشأنيه في أي طعامه البركة راشين كيسة كان البركة كجت مكي وعنيبة مكان حيرادة كهربا مكان روكا كل عيبة أدوكو ما أجيد مكان بركة رادس باتهاي ماشي بركة يجي تم أجيد مركة عمرو للنبي صلى الله عليه وسلم طبعا راجين كو مركة أو بركة وقوة مركة بيسن كان يقول بالله وكنا أي حلال كويه أضوى الله هذا وهذا صادعين وهذا سوب بوليس وهذا أسكالة بيسن كان يقول بالله هذا سيد النبي هو أمرنا الله من أنا وعد عنتي المهم إن راجين كاسو بركة ليه يعني بركة أنا حلاقي على راجين كم قف كبير هذا حلاقي هلا فيتامينز بالي هلا كم بالي هلا كم كالسيوم كله فوق في عين كم بروتين بقى كل جور حاسين ما عندنا القيمة وحاسين ما كان صور وبركة أمير دي كاوي إن وهلا النفقة دي للربي إن الدي إر هذه مسألة كهشي إن حنون كوس السعر وكاعلي دي كاوي قيوف رمضان أو وإن جكسن إن النفقة هش إن النفقة وضب إن إلهي أكدي راشين أتخيل كيف يشيد وفهم هذا كوفره فرع ويعني راجل بركته البركة وكلمة ما يشيء لح دكتور وحكست هذي بضنان هذي أي ترأي الطيارة إن قلنا هاي إنتو ما كعش قوات بركته بيقول في رسالة سامي وفي رواية له دي رواية دن وحاس كله الإمام مسلم إن الشيطان تيه ورا بيجي كده وانت إن الشيطان يحضر أحدكم شيطانكو وو إيمانا يا متكين عند كل شيء من شأن أرن والباء وشأن يجيسا مركة وقد قال لي شيطان بعد تعلم وح الله وحد دونت أدو يسخل ده شيطانكو إيمانا حتى يحضره إلا وحتى كسو حاضره عند طعام مركة حوني حتى مركة رشينك عليك وتاقين ده بقى مركة فإذا سقطت من أحدكم اللقمة متكين هدي اللقمة دي وعوني كالدعضه فليمط ما بها من أذن وحي يلا قصغن أو قشنا يوسقى هكا الزولي فليأكلها عنه ولا هدعى للشيطان شيطان كوسن وقتلين لكن شيطان وسوت تاريخ ما لبو تاريخ سبحانه وتعالى وشاركهم في الأموال والأولاد وعيدهم وما يعدهم الشيطان إلا غرور وتم قرآن كله لكن اللي شيطان حد دلو سميد عليه في الأموال أدارة الأولاد والأولاد حتى أمرك يقلمون ينسوت عنا وعيدهم وما يعدهم الشيطان إلا غرور ومرك الأب مع مرك مرك يوقف حديث قدام إن هرمري أذكارتي وهرمري مرك حمام كان قال لي إنه أذكارتي هرمر هرمري مرك حوني إنه أذكارتي وهرمري مرك يقول لك أبو حي مرك وسوق قال لي أنت مرك عاد أدو لفيس كاعد كجشيد أو أنت وحسني قاعد كجرت شيطان اسمه أركيسان لكن مشكلة قفك هو بالعنص سعود وقفك شيطان مرك ما إلا وكيه لي العاشر حديث طبنات عن ابن عباس رضي الله عنهما قال قام فينا رسول الله صلى الله عليه وسلم بموعظة نبي يا وحا مثلك استاجي موعظة يقول مكة ونقرا الحكاية ولا استاجي صلوات ربي وسلامه فقال يا أيها الناس ضضوا إنكم محشورون إلى الله إلهي والذي سوكل منا يا حفاة حالاتهين إنكم كباء وذن عراة حالاتهين
إنكو قاقاوان غر لن حالاتين إنكو بوري قرى وبيجل كتال با اللي يسوكل من يبو إذ مركز سبع كما بدأنا أول خلق نعيد وعدا علينا إنا كنا فاعلين سيدي أنو باللوني خلقي باللوني ساسا بسوء عندنا يعني هو محل وحل وحي كاس يعني جير كاي فقو عدن بو لسوء عندنا هذا هو السيدة هذه وقيب البو جير كاي فقو عدن لسوء أريد إليه سبحانه وتعالى هو إيمان إسا نبي مركو حر بحر ألا برارغي وإن أول الخلائق مركب مخلوقات مركب ماشي الله سوك كانوا قاويين وكبأ يعني حرين وبويض وكم مقطع وحالات سيدة أي تهاي أي النبي يقول وإن أول الخلائق مخلوقات كإلهي كوا وبهر يكسى الله مرشين الله سيني الله له يوم القيامة يستجني مالين في إبراهيم النبي إبراهيم بعد الله سيني صلى الله عليه وسلم ألا برارغ وإنه شأني سيجاء وحال لا إيمان ضانا برجال رج أما ضد ومن أمة أمة إذا كان قصر معي رج مقدان وضده لأنه للتغليب على اللغة العربية فيؤخذ به مركز صلاح الله كحين يا الله قال ذات الشمال حق بلح الله الله بحيا فأقول حنا يا رب ربي يوم أصحابي كوا بلح الله وضع وأنا مركب ميديك الأذان والجنة مركب بلح الأذان والنار فكاسم عندي يا رب هؤلاء أصحابي كوا سوى أصحاب تيدي فيقال مركز صلاح إليه إنك أدب محمد لا تدري ما أجيد ما أحدث بعد أن أريد جلاشا وحيث الدرسيين أدب ما أجيد يعني ذاتك الله ذا أصحابي الله ذا وحي أتكو أجيد بحان كدونا وحكدوا بيلي مالين فأقول كما قال العبد الصالح مركز صلى الله عليه وسلم دونا سيد الدون كي صوبنا وكا عيسى عليه السلام وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم أنت على كل شيء شهيد إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم يعني نبي عيسى وطن إلهي آخر سورة المائدة وله دون ويقال الله يا عيسى بن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين هذا ذكر كبير يعني هو يلي إله ما يبكت قال سبحانك إله فنان تالي محمد ما قلت لهم إلا ما أمرتني به أنت التلوم بعدك أشهد التوحيد وكنت عليهم شهيدا ما دمت فيهم أنت أن جوغنا أنا بقول جوغ هاي وانكور هاي فلما توفيتني صوما لكن ما في أدي روح اللي قاضي أما معناها يقصك حيث ماشي كنت أنت الرقيب عليه ألا رقيبها أو إلى منين كنت أنت الرقيب عليه ما أنت على كل شيء شهيد ألا أنا مخاتك وحول بعد جوب جوقها مركز إن تعذبهم فإنه عبادك هذا ما أنت عذاب يو لم بعد ولا عذاب جد وأدوم مضادي مركز هو إما يسأل مركز مرة وإن تغفر لهم صوم هذا بد من دافتنا فإنك أنت العزيز الحكيم يعني الله وحتى غالبا وفصلا وأنا قاعد كان بعد تاعي وحوض دانو نصر ما ينكره وحاو سمينا أي تاعي وحمي شودي لديه أو مركا مناسب كوارا أنا جواب تصن بحين دونا بي وحكا لما صر ما ينكره فيقال لي مركا سوحة لديه دونا إنهم لم يزالوا مرتدين على عقابهم ضد كان لا ذا أصحابي لا ذا كمزول إنيهين ضد يو دب أقول لابتي عربه لي أو ردوبي منذ فارقتهم لا قبل وقت يتكسوتك متفق عليه لا قبل وقت يتكسوتك حالة سيكو جريب هل كان محام مركب مقطع النبي صلى الله عليه وسلم ضد فربضان وكاكتك إيمانك ومركب لنتكدي وجي كان الله صبيحي دونه طبعا شك كما جرى إن ذات أصحاب الردة أهيان النبي صلى الله عليه وسلم مكي ولنتي ضد فربضان بالردوبي وما قالوا فربضان بالقدر الردوبي ومكي أبو بكر رضي الله عنه أنتو استغفر الله دينك ما نقصان يبر أنا النار والدجال ولا جري نمك هوا مين يقف كست ما لا إله إلا الله أنتو إله لنا سنة الجرب مال إذا ما سوى جريسة هذا مركة نبي يقول عليه هذا كان دكتها وهذا دب أجرتي بق ما هذا كسات كأجيد معها هل كاسي مركة جاري دونتا غرلا أي غير مختونين كوا أن جودين أوي كلمة أصل المشاحير الحادي عشر عن أبي سعيد عبد الله بن مغفل رضي الله عنه قال في النهى رسول الله صلى الله عليه وسلم نبي يقول الرابي عن الخذ في فرقا كل رابي وقال وحير إنه لا يقتل الصيد وحقارنا مدلي وحرومه وسنكر ولا ينكر العدو عدو نموا بنكر وإنه يقفل العين إشو طورا
ويكسر السل إلى جنور ده متفق عليه يعني بضنا كون يري شيشك أو فرقن كال يرك عيالك أي مركا كو عياران أو كله وشين براه يوحى لقاتان يعني يوحى النبي صلى الله عليه وسلم يروح أغار لو أغار سان كرما كو لبا وح عدو اللي ساقد عيو اللي ساقد وابينا ما لبا لا ابن أهفنا والليه سلبية ده وحاوسي ده إن قف إيش أتكتورت أنا قف إلى الجمرك أتكتورت لي كجبسي بقى صورت قال وحرام بين جوجي. وفي رواية مرك رواية كروحة قصة أن قريبا لابن مغفل إن ابن مغفل قرار لا وحيتبيئة أي خذف أي مرك فرق كاس باستعماله فنهاه حكر بالمغفر في بني وجوج وقال مركز سبيل راعي إذا رسول الله صلى الله عليه وسلم نهى عن الخذ رسول كو حالان تنمي حكر فرقا كان النبي كو حالان تنمي وقال النبي كو حيري إنها لا تصيد صيدا وح أقار ما أقار صانيس روما أقار صان كرب معنا نينكي مركز لقر يا بحاق هاي المركز النبي قال وحان يري مركز ليرا إنه هكا كو هكذا وجوجي ودب ما هو استعمال النبي قال ريبي بالي ثم عاد نينكي حتذا هو أها ابن غفل إيه اللي قرر إنه بهل كان استعمال دب دب غلط فقال مركز سوحي وكيل ابن غفل بارك إليه أحدثك أن رسول الله صلى الله عليه وسلم نهى عنه وحان كله يوم كاقا ورمي وان كاقا شيء كان النبي صلى الله عليه وسلم أور ربي ثم عدت تخذف مركز دب غلط أبنى إسامي أنا بهل كان استعمال شيء لا أكلمك أبدا والله سوالي مرضنا مقولها عندما يبي سنة النبي كان كوشي بيه النبي قال ديران كلها مركز الله سوى إن عده لسوى تاقن تقول لها لها بيحوا ما سيوى ضانيا إن أدب دم كل هذا اللي ألقنا حديثك موجينة قفك مركي يبدعوا كجدكتو أو يحيي الإله سبحانه وتعالى رسول كيس الرابط إن حرق الله جريك تأديبا له سي مركا اللي يدبيه لأنك ولا لها اللي ولا واني ولا عقل علي حديث بقى الله الشيء مركي سيدي سهل كأنه يكون هكذا بحر وهلكي مثلا ولها إنك سحابي وحان إذا قال الله وقال الرسول إن كنتم حدثنا قال أبو بكر وقال فلان مركي إلهي رسول كي سمعي صلى الله عليه وسلم إلهي باجيري مركي اللي قرك مؤمن قائم وقاس صلى الله عليه وسلم مركي اللي قال لعمر بن الخطاب كان وقافا عند كتاب الله آية مركي الله شعور بن الخطاب حكى سفرين دوغان جيري مدى قاق جيري إله باجيري رسول كي سيري وسيدي إله باجيري رسول كي سيري رسول كي سيري فهم له فهم له ونصوصنا مركي لك لدوه مركي نيكا كان markii uu arkay ibnu ghafal markuu arkay ninkan inuu soo taagan yahay oo nahiga rasuulku uusan dalab u siinay oo wixii laga reebana aanu ka reebtoomin buu go'aan qaatay uu leeyahay annagu la hadlimay hadda kadib وعن عباس بن ربيعة قال رأيت عمر بن الخطاب بان أركي رضي الله عنه يقبل الحجر يعني الأسود الحجر الأسود صغر كان يعني أركي وحان أركي ابن عمر بن الخطاب كان حجر أسود ويقول له إني أعلم أنك حجر وأن قرني إن ضجحت ضجح يهو ما تنفع حمى تريس ولا تضر وحدبنا مجي سنيس ولولا أني رأيت رسول الله صلى الله عليه وسلم يقبلك ما قبلت هدانا أركي لهين نبي كل كان يكون كل كذين إن كل كذا حاك نبي كان أركي صلى الله عليه وسلم متفقون عليه سعروا صاصي هاي ضجحوا ضجح بدو بكوجة كبير لا تنفع ولا تضر ضجح بعده لكن كرامة إذا شرفت المحكة لها وهذا كان موقتا النبي كله كذا ساسا كله كذا يبني مركا إن القفك مؤمن كأي كجد النبي جاء يري النبي جاء سمي النبي جاء ساس سمي النبي جاء لقول ضيدا خير الله كاس كل ده القف مركا أفضل يستو أنا مشكلة إن هيسوي كله سنة الله وعي كل كذا وحلو سنة السنة يعني الدين كم ده نعم هذا الرجل السنة سنة إلى درجات كلا سنة مؤكدة جرت مد إلى مندوبة جرت وكلا دونتا إلى درجات كلا هذه مد إلى كأكد سن أو كأب كأذك هذا لا يمر سؤال جات لكن واحد هذا سنة ده نريد تلقوا أن سنة لا واحد هذا أوكي معرفت راجين كإن سد حفر ما سنة كم وا سنة واحد هذا ده السنة دي هي الشارحة يدا شرح ذلك وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إني ولعلهم يتفكرون وحيان ضراء سنة هذا السنة اللي شو بورينو يقول إلا الدين كقيب كم إذا وما ينطق عن الهوى وما أنت مرك وحي إلا الشيء إنك على قاعدة ما هو اللي يرى هذا ما عرفت الكتاب وحال حبه أيام أنت وحاجة لأن من يو أه
قرآنين لغم عرب أو ضفر سن سنة جديدة أو دي حجية النبي صلى الله عليه وسلم حجية سنة النبي صلى الله عليه وسلم هاد بنيهم صفة فاصل بعد أن مرنا فرق ذي أديان كوجهال مرنا أيضا محاضرة أو دهر بعد جستا أو عن كنت التاريخ ضد يهلك كي مدين مكة عن تلمان قل يا سبحي لي سنة الله وضحنا كتاب إلهي بعد مغفرة نينك السيد مبتدعة الرب الدين كان إنه نوعا ما ضلل وكبح وكبح صدى أوامرت إلهي هذا قف كسي إراديني وهلك وكما مرسيضة سنة الله وضحنا لأنه سنة الله وضحنا يعني في شارع وهو ربا إنه رجمي بالمر وهو ربا عن جوينتي بالمر وهو ربا إنه وحي وكلا يعني سنة هذه لقيت كيف يصلي شان صلاة وسويت كان يسوي الدين صوم كان ديتيلز كلا قرآن كان يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين أمبالين من قبلكم لبعض آيات الله تقدم بيانا وحي شرحين من كل يقفك هدي قلل بلي لكن ديتيل كان وحان فاه فحصن أو سان لما سمين كري سان صوم كان كبرة سان انت وصلنا ده إنه شك مركز سنة النبي قال لقيت تجي وحي كده انت دين كان كتك نقول مركز قفكي حلشتان إنه قال يا هاي تشكي ماله أما ويرادة سنة مشق إنه قفكي يرادة إن الإسلام كله وحي ما هو ما أردت اللي يرادة ومسلم يسولو يهدنا كنتي نبكن هاي السواح وصومالي فربنا بقى وفورة طبعا مالها سيكا وضح الله وحال الله سميست مواقع وحال الله سميست فيسبوك يالله سميست يسوغو أنا أقين كرين آيات القرآن كا أيوه الرباء إنه يراد سنة ما شقينا في مركز سمعتنا مربع وذا بسك الله الله دينا مربع مدبو عين عين يم حياة الحديدة سنة غاس دين إلهي نشقكم مره حتى قرآنكم مشايخنا هذا السيد وأقرن لها هذا هدو أقرن كره خلاص الآن اللي إحنا الآن وقف عنان لا أما تفسير كذا ملك سوحي جن لها لأنه تفسير كمركو أول الله أبطه مفسرك هلك وكشد القادنة آيات وكوف السيرة ومن السنة مرك أنت ومرك مرة وعربا إنه يسكه الله وصدي بايبل كيو كديجو تانا في كم تحيا بها أيام درضا اللي باتوين كمان تنبسو زيادة كم تحيا ميديا أو صحافة المجاهيل والجهال ماشي أي واردان هل كديك وكيف بدوي باب وجوب الانقياد والحكم لله باب وجوب الانقياد لحكم الله عنده وبارك تدبير تبناد وجوب الانقياد إن لوه جان سما إني واجبته لحكم الله له حكم كإله إن لوه جان سما إني واجبته وما يقوله من دعي إلى ذلك يوحى إليه قف الأوير ليراد مثلا والكتاب كإله أوه جانسا وأمر بمعروف أم وناقل فر أو نهي عن منكر أم حمل لقرب وحى كل جواب لها بوبها الإمام النووي باب كان أحاديث مكينية ولا أحاديث ربضاً باكو صورت وين صامرت لكن وحكينا يا أهل حديث ودير أو حديث أس حديث كاس مركا وحن بارسنيها آيات أي تفاصيل تود مركا الحديث الباب كان أنا أقرنا إن أيام حن فهم دونا بوس كأي السنة ويكيد التدين كان كتاب إله إلا فهمه إلى يقول قال الله تعالى فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا ما قضيت ويسلموا التسليم مؤمنين ما إلا هذه كارثة حكم تمام وحيد حدود هذا ومركي لو قدومي كدي واللي لا نوحنا نواصلا وحنا نواصلا أنا وح عريري الدريم قفك لكن وأسك قاعدنا يا ذو عريري الدريم ما هو سكشن أو سو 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 سكشن أو وحيد دي ذي أو جنون عيا هديته نو لما أقول وأنا كو قنعي كرتيد وحي إلهي رسولك سكوب عمي مما قضيت وسلم وتسليم لي حجان زمان مركزة مركز شردي كواد ومن حي إيمان كم كل دبوبة يا كو إله أحبون طب فيما شجر هذا نوح البابا ماذا عس ما أحب البابا لبا مركي حكمك إلى هاي يرسول كيس ودعنا وأين هذا العرير دريمن سدح وأين أسديبتها وقال تعالى إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله يحكم بينما يقولوا سمعنا وأطعنا مؤمنين ته أوراه ذا هل كل جواه قال رب مرة بين يكوه اللان مركي لو يري إلهي رسول كيس ولله رسول كيس أن حكمنا وأن يدان سمعنا وأطعنا وأنه ما قلني وأنه جانسا ولا يكون مفلحون قوة سليبان وفيه من الأحاديث حديث أبي هريرة المذكور وفيه من الأحاديث أحاديث أبي هريرة المذكور في أول الباب قبله وحكمل أحاديث كسرته حديثك أبو هريرة
ee lagu soo sheegay baaqii ka horreeyay ee la soo maray xadiid lagu soo sheegay ku jira وغيره من الأحاديث أحاديث كله ومركا يونا عيدا كبلا بابك الوصول الشيء يعني مثلا حديث أبو هريرة محوها دعوني ما تركتكم إنما أهلك من كان قبلكم كثرة سؤالهم واختلافهم على أنبياء من حاء به فإذا نهيتكم عن شيء فاجتنوه إذا أمرتكم بأمر فأتوا منه ما استطعت حديث كثرة الماضي يا حديث ربنا ظهر كان كسورات مركا اللي يروح ما عندنا لقاها اللي قدام كان بيسوس قليل حديث كان مركا ودار نافس سير آياتها أقدم بها لله ما في السماوات ما في الأرض هي آمن الرسول لا يكلف الله نفسا سدح ذا آياته قرار كتمين تفسير كذا لأن بري سي كسود دقين عن أبي هريرة رضي الله عنه قال وحير أبو هريرة لما نزلت على رسول الله صلى الله عليه وسلم رسول كمرك كسود دكت آيات لله ما في السماوات وما في الأرض حرر يقول له حكجر إله وأسكله وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله وحلو وحي نفس الدين كجر هذا موجسان أما قرصتان إله بدون كل حساب طمير هذا أقول لقرتي وحي عن موجسان وحبا قلبي يسوى قال وانكو هذا إن لأي قبطة لأي ولا حساب طمير ماشي فعل ما لا يمد إن لأي ولا حساب طمير ماشي لكن أنا إسكفر لي با ما نفسه أنكي وحسوى قال حبا صح يسوى قال كورن هدير ولا ولا حساب طمير مس حدا سوى قال وحكس يحاسب ما يدوسها ستير هذا مركب مركب سود دكتي وعيادة الله بقول يسديتني سدح سورة البقرة عيادة عودا بيئة اشتد ذلك على أصحاب رسول الله صلى الله عليه وسلم صولك أصحاب كيس وكو أركات وحتى وحن يدين كل جرمي أنا أقول حساب طمي وعدكت فأتوا رسول الله صلى الله عليه وسلم يوضع صعد الرسول كو إجمالين ثم باركوا على الركب مركز جلبها كو ذا فرق كو ذا استاقين وجلبها اللويها مركز كو ذا الرمين هل كاسي وهو ظفر يستين فقالوا حين أي رسول الله رسول الله كلفنا من الأعمال ما نطيق عماشة وحال نوكلف وحان كري كرنو الصلاة بان نوكلف وان كري كرنا وان تكن كرنا والجهاد على النفر وان كري كرنا وان جهادي كرنا والصيام على النفر وان كري كرنا وصومي كرنا والصدقة على النفر وان كري كرنا وصدقة سكرنا وقد أنزلت عليك هذه الليلة لكن هذه الآية وحاس هذا الموسو دجي آية دانو ولا نطيقها ما كريكر وحالا وحي نلوسو نلوسو دجي أما الوسو دجيو أوامير إي نواهي تاس على الرأس والعين ديار وان الله وانا كبيح كلمة صلاة وإي صوم إي زكا إي والله كرت لكن آيات الآن وإن أو تخفوه يحاسبكم به الله وحلا به نكجر وقرن إيسان حتى إله وإن كل حساب تمية تار رسول الله وعذكت قال رسول الله صلى الله عليه وسلم مركب يقول وحي أتريدون أن تقولوا كما قال أهل الكتاب من قبلكم وحرق علينا الدين كنا بعضان سيدي أهل الكتاب يهود النصارى إيرادين أوكل سمعنا وعصينا وان مقلنا وان عاصمنا ربطانينا هذا النظر بل قولوا بعضان بيل سمعنا وان مقلنا وأطعنا وان حقان سنة غفرانك ربي ودبدافا كويدي سنة ربنا ربنا وإليك المصير أذان كو صلى الله عليه إله حتى هذا نقول حساب تنتين دم بداه بانكو ديسانينا تادا ماها إنا ماشي لتي ماذا هذا سمعنا وعصينا تاسع ذلكينا كم وقتو النبي عليه صلى الله عليه وسلم فلما اقترأ القوم طبعا انت مركي لي ويلابتين وحي آيان ضد مركي آيات الله الشيخ سيد وقت فلما اقترأ القوم مركي آيات دي أقريان آيات دي هدى أمشيقين وذلت بها ألسنتهم عربي يقولون كل الإسمان وعركون ولقف صيور وآيات دي لسوع العليم أو أي كذا بعدين لله ما في السماوات ما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فاغفر لمن يشاء ويعذب من يشاء مركي أي لقب سدان أيا أنزل الله تعالى في إثرها يدا وحكت كذا وحى إله سبحانه وتعالى وسود الجي آمن الرسول المؤمنين تي هذا الأمانة يا مركي هاي العلوس بالوسود الجي وقع من الفلك إذا رنتي أنا سهلني أقبل علي رواية أقبل سيدي بي مركا أقدو من ورد ما كما سعيلين أقرن تيدي بي بلابين انت أنقر مركا ليري با إلهي حسود جي آيات آمن الرسول إلى الرسول كو الرمي بما أنزل إليه من ربي وربي حقي سلوك سود جي والمؤمنون مؤمنين تينا ويرمي كل متكستع آمن وحو الرمي بالله إلهي الرمي
وملائكته برمي وكتبه ورسله برمي يقول لها لا نفرق بين أحد من الرسل كلام صارين رسوش إلهي ما ده هنا النبي محمد الرومان عيسى شقد إنما عيسى الرومان موسى شقد إنما أنه مدين مليم. وقالوا حين سمعنا وأنه مقلنا وأطعنا وأنه قانسنا ربنا ربنا وفرانك ربنا رب دملافك يكوي دي سننا وإليك المصير أدي الوصول الله بني. فلما فعلوا ذلك مكة السياسة ما يمرك أو أي ساء سدي بأن نسخها الله تعالى إلهي آياتي والنسخي حكم كيدي والله لي ولا رفعي آياتي أهي وقف كستويح يدي سصوغل على ولا حساب تمي حكم كيدي ولا جوجي. فأنزل الله تعالى له سود جيسي حكم كاميش الله بيسار لا يكلف الله نفسا إلا وسعها إلهي نفك وكلف يوحي كران كيدا مويان لها ما كسبت وعليها ما اكتسبت وحي شقيستنا ولا لا وحي إلتي مدى دبنا وحي سامين ربنا يا ربنا ودعاء لذلك المؤمنين لا تؤاخذنا الى ما نوقبني ان نسينا هدان هالمانو او اخطانا هدان قفنا وماشى مركب للي هاي قفك ويحي ان يدي سصال قال ان لو قبني هدوس مكعمل فلنكو هالمان ويحي قلنا ان لو قبني ويحي ما عرفت خطا او انا اقول كعب وسمني ان لو قبني وحصل على ده. قال نعم مركب سير ها قال مركب سير نعم إلهي سبحانه وتعالى له ربنا يا ربنا ولا تحمل علينا دشي لها صار إسرا عليس كما حملت على الذين من قبلنا ذاتك إنك نبيه الرئي أكل ساد عليس كأسارة إلهي أنك نحن صار ومثلا ومذين نبيه الرئي يعني كور مركب الولاي ماشي نجاس كاقارتو هل كانت بير مارين لهيت مرادة وإن لجرها دي اللي هذا كور إن نجاس وإن مرادة لا تقول دي اللي هذا قفي دنبي قال أدو استغفر الله بالله هذا حق بني ادم ودعينيس لكن ما نوقف يسدلو سكر توبتك على سي حميس عليس كاس امره الله صاري الى سبحانه وتعالى ونقد داي ويله نقد قال نعم الى مركز سيرة ربنا يا ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به اله حين صار وحين اود ولا حين. قال نعم واعف عنا اله نعف واغفر لنا ذنبنا وارحمنا انه حريص انت مولانا ادي مولانا فانصرنا إله نغير جرجار على القوم الكافرين قوم كافرين إله نغير جرجار مركا سوهلك أي آية مركا قال نعم إله سبحانه وتعالى مركا أن أقبل رواه مسلم إذن مركا عليس كي أها إن ليسو قبانا يا رمان وح الله وحي قلبي قف قلبي كي سصوغلو إله هلك سوهلنا قد عفو الله الحمد. باب النهي عن البدع ومحدثات الأمور باب كسديدي تمناد باب يهين إلا يسكرره بدع ذي دين تاني وحلو وصو الضرق وان شاء الله يقابل وصو فافعيني. قال الله تعالى فماذا بعد الحق إلا الضلال حق ذا شيء ما وحق هذا بادي موياني وحن بادي هنية هذا إلى يوفي لعدنا ما فرطنا في الكتاب من شيء من شيء إلى يوفي الكتاب إلى حكمين كجمين انتقين جل وعلا يوفي فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول وحن دار شقرتان إلى رسول كيسو عليك القرآن والسنة أي الكتاب والسنة. وقال تعالى إلى يحيي وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيل ذلكم وصاكم به تن أيا ودري توصنا إراعة ودوين كلو حج دعا لك جح جحان أو مالك الأب حي وركوها الراعنة وأنت سوضت وين كفوا بيسائل. وقال تعالى إلى يحيي قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم ماذا الإله جعشه أني إصار إله وإن جعلاني دبقين ودافيا أيضا هو إن صار مرين شرق. وأما الحديث فكثيرة جدا حديث أدب بلانته وهي مشهورة وأنا يومركا قوة لا يقاموا فنقتصر على طرف منها قيب كم إذا نكون قابصان إنا مو ذكين إن محايا لك حد أم سوى ذكحين أردن إباب كي شاء الله دنبو إسسوه سجلي أم يشاس حديثك ودهنا بقولي لحظة سجال كتاب عن يعني عائشة وحى لجودي رضي الله عنها قالت إني قال رسول الله صلى الله عليه وسلم رسول قال له عيل من أحدث في أمرنا هذا أمر كان وكان ودينك كان قفكي كس الدرسية كس الضرة ما ليس منه حالا كم بدهين فهو رد أي مردود عليه والوعلي متفق عليه. وفي رواية لمسلم من عمل عملا قفكي سمي عملا ليس عليه أمرا أمرنا وإن أين فرن فهو رد مردود عليه لا يقبل ما سلام صوفا فإن وحن وحي بدعة أو دينتا أنا أصل كل هين عبادة مقالان
qurbana ma galaan ilaahay iyo waxa loogu dhawaadana maaha ilaahay rasuulkiisa raalli kama. Xadiidka ugu dambeeya kusoo gabagabaynayna 170 xadiidka labaad baabka 18-aad عن جابر رضي الله عنه قال إذا كان رسول الله صلى الله عليه وسلم رسول الله وحا إذا خطب مركو خطبتين احمرت عيناه من لبس اللود اي جدوتان عصادان بو وعلى صوت عكيس وكر نقن مركو خطبتين واشتد غضبه على ذي سنو دران جستي حتى كأنه منذر جيش محمد مودا من مركا عيدا لك وقال دقيقة ويقول سوى صبحكم ومساكم والعيد كيف ان كسو اروريس ان كو كلا بايس يعني محمد انه سال ليها يكر ويقول مركه النبي صلى الله عليه وسلم بعثت انا والساعه كهاتين والله سو صار اني ساعه او سدا اسكو اه ويقرن والنبي خيرينيه بين اصبعيه لبين سفرات كبدل السبابه والوسطى تن يضو تن السبابه وتاس والو اشهاته السباحة اللي بحي معناه يعني مركا ليس يلا ليس كعايا مركا السبابة تن لو عاي تمدوي مركا فرتاس هي والوسطى تندح مركا فر فرتن مرستة ضع يمد لحظة لو الله سنوي يساو حريني صلى الله عليه وسلم ويقول مركا في أما بعد فإن خير الحديث حديث هو خير بدن والله شجاعي كتاب الله وخير الهدي هدي هو خير بدن هدي محمد وضل الرعاة تن محمد صلى الله عليه وسلم وشر الأمور أمور وحوح ولي محدثاتها مدة ولا سود الرسي وكل بدعة وحكى السؤال سود الرسي دين تلقدر ضلالة بادون ثم يقول مركز سعودي جري أنا أولى بكل مؤمن من نفسي أنا قفك الصموم من نفسي سكاك أوليسا يعني معنى قف والباب ولي سياوي الرسول صلى الله عليه وسلم من ترك مالا قفك حركتك فلأهلي بأس كده حال هذا كتك تتحك تدع لي حيال لذا هذا عسكر إيه قد حلي لكن من ترك دينا قفك الدين كتك أو ضياعا كتك فإلي أني قال لي أبو إيمان يعني وعلي أني إسهارا رواه مسلم ويحي النفع أذي قاضى لك ويحي كلا أني إيدا أنا أولى مركولي وعن العرباض العرباض بن سارية رضي الله عنه وحل قولي حديثه السابق في باب المحافظة على السنة العرباض بن سارية مركان سوى مريني المحافظة على السنة حديث بالقولي حديث كصعبار كان مكة سهز قلي حديث يايقا وحديث وعظنا رسول الله صلى الله عليه وسلم موعظة بليغة وجلت منها القلوب وذرفت منها العيون فقلنا يا رسول الله كأنها موعظة مودع فأوصينا قال أوصيكم بتقوى الله والسمع والطاعة وإن تأمر عليكم عبد وإنه من يعش منكم فسيرى اختلافا كثيرة فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ وإياكم محدثات الأمور فإن كل بدعة ضلالة حديث كاس أي مكة المامة وإلى هنا بالله التوفيق سلامة.